قیامت دے انا شافی ننا خواجہ رسول اللہ، قیامت دے انا شافی، قیامت دے انا شافی، کرو عرضات خدا وہاں خواہ معافی رسول اللہ، قیامت دے انا شافی ننا خواجہ رسول اللہ، حشر نابیتی دا کل قرار نفسی نبی گزاری، حشر نابیتی دا کل قرار نفسی نبی گزاری، کرو امتی ننا خواجہ خواہ معافی رسول اللہ، قیامت دینا شافی، قیامت دے سے سخت و مرار خیدات لکھا بردان، قیامت دے سے سخت و مرار خیدات لکھا بردان، مرو اس دیتا 50,000 سال کرفو سے رسول اللہ، قیامت دینا شافی، ہتھور میزان میدان مرونے کی بدیتا تول، ہتھور میزان میدان مرونے کی بدیتا تول، دکھو قدم ترازوٹی ننا پر رسول اللہ، دکھو قدم ترازوٹی ننا پر رسول اللہ، قیامت دینا شافی، ارے پل صراط مثال دا اٹھاوش کن زخماتے، ارے پل صراط مثال دا اٹھاوش کن زخماتے، ہتو ساری کنا ہمو دیا ایدیے رسول اللہ، قیامت دینا شافی، علم کرنی عمل جانا مرو قاضی خدا تعینات، علم کرنی عمل جانا مرو قاضی خدا تعینات، کرو احکام نبیاتا تیرو پیشی رسول اللہ، قیامت دینا شافی، ارے تاجر دلا دے پائے درو فریاد تینا دیران، ارے تاجر دلا دے پائے درو فریاد تینا دیران، امیدوارت درانا رب صداو کا رسول اللہ، قیامت دینا شافی ننا خواجہ رسول اللہ۔